علیکم۔ منی برات و گہار و بزرگاں، اے اولی رند نہیں کہ ما ادا اوشتاتگیں۔ ادا ہمک رندا یک معصومیں جانی ءِ گوما لیب کنگ بیت، مارا ادا جمع کنگ بیت۔ اے ساہ ہچ قدر نیست کہ شما بار بار ہمے یکیں ظلم سرا مارا ادا جمع کنیت۔ شما چے گوشے؟ اے ساہ قدر نیست؟ یا چو بے قدراں؟ اے نا۔ نوں انشاءاللہ ظلم برداشت کنگ نہ بیت، سر جھل کنگ نہ بیت، سر چست کنگ بیت۔ وت نہ زاناں چے گناہ و چے میار انت منی، وت نہ زاناں چے گناہ و چے میار انت منی، دست ءِ چراگ گار انت منی۔ من کجا چے حق ءَ پہ وت شوہاز کناں کہ برات ظلم ءِ شکار انت منی۔ باز افسوس ءِ گوما گپ جنگا اوں کہ چو بزدلانی و لگورانی پیما پجر ٹائما یک پولیسے کہ وتارا پولیس ءِ ناما دنت، روت یک لوگے ءِ سرا حملہ کنت، یک گونڈوے بے گناہا جنت اور آئی پتا جست کنت و بارت اور اے وتارا پولیس گوشیت۔ ترا شرم بہ بیت، تو کجام شرما چہ وردی گورا کنے وتارا پولیس ءِ ناما دیئے؟ اے کجے قانون اے؟ اے کجے طریقہ اے؟ اے کجے ظلم اے؟ نوں بلے اے وڑ نہ بیت۔ پہن کے وردی سر عام کرتے ہو دہشت گردی، پہن کے وردی سر عام کرتے ہو دہشت گردی، بزدل ہو تم، یہ نہیں ہے مردی۔ بزدل ہو تم، یہ نہیں ہے مردی۔ اور تو چے گوشے قاتل، تو چے گوشے قاتل کہ تو ظلم کنے، سازش کنے، چیر بے، اے ممکن نہیں۔ تو ہچ وڑا چیر نہ بے۔ تو چے گوشے؟ تو وتی براتا جست کنے، آئی معصومیں چکا جنائنے بے گناہا، بے قصورا۔ او وتارا واجہ گوشے، تو ادا چہ ہچبر واجہ نہ ئے۔ تئی ضمیر غلامے، تئی سوچ غلامے، تئی وجود غلامے۔ تو ادا چہ واجہ نہ ئے اور تو ادا چہ واجہ ہوں نہ بے۔ تو گوں ظلما وتی سک باز ماہر ئے، تو گوں ظلما وتی سک باز ماہر ئے، چیر دے وتا بلے انگا چو آدینکا دیما ظاہر ئے۔ یہ ممکن نہیں کہ سر جھکا دیں گے، یہ ممکن نہیں کہ سر جھکا دیں گے، دم ہو بازوؤں میں تو ظلم کی کتاب جلا دیں گے، تو ہمارے ہاتھوں کو باندھ، ہم تمہیں باتوں سے سزا دیں گے۔